نتمنوا. نعم. نتمنوا بلادنا وشعبنا واولادنا بحالكم. نعم. باه يعيشوا مرفوعين. الله اكبر. ما يوليش يتحكم فيهم لا ليجو ويضرب فيهم بالركله، خذ منا واللي منا خدم منا. كنا نتمنوا. ولحقنا العاهد الشهداء بالرايه ترفرف ومدينا لهم يدينا. وقلنا لهم خير رايه قين علقوها وقلنا لحقوكم. ايوه. وعلقناها. الحمد لله. وراها ترفرف فوق بلادنا. اللهم لك الحمد. حمد ربي وشاكرين. وهذا الحبيدي وين مريح. الله اكبر. مع جماعته متونس والحمد لله. اللهم لك الحمد. يا الطيارة تقبع، يا الاشار يقبع، يا طلع ساكر ذو تصب، يا وما قدر والو. ربي حكيم. سبحان الله. حكيم ربي حكيم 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 محمد ويعرف واش يدير. الله سبحانه سبحانه. محمد سيدي كلامك هو الكبير. كبر شانك. واحد الخطرة حكيت لنا واحد القصة. انا نسيتها. واحد القصة حكيتها لنا واحد العام في حمام الصحراء. انت عندك الطبيب اللي جاكم المجاهدين ومنعته، وقلت له قلت له انا حفظت من القصة انا ذاك الوقت، قلت له انا لقيت هذا كان دارين وانا معاه نمنع في الجبل. وقالوا لي الاخر وقلت له يا ذاك عطشنا وخوينا ولقيت تاع حفار ولا مانيش عارف. يا ودي صرا ما صرنا وياه الضحك صرا فينا. هذيك القصة والله لا تشوقت. هذا يومين وهي فرنسا تزعق فينا. انا وياه. يومين. عندنا بكبوك نتاع ماء. ايوه. هذا هو. ونهار الزوج خلاص هذا القيس الماء قضى علينا عطاشه، هو جا في ليل خلاص. طيب هذا سيريجي جراح. وصلوا من قرب. وراجل ما فضلت ولا ذل، راجل تاع قهارات. هذا نهار تالي جا في ليد، كاع جاينا في ليدنا وياه كاع بالعطش. ايوه. وقلت له كان واحد النقر. واحد الحجرة واحد البلاصة يقولها رصاف الحمام. ايوه. في واحد الجبال واحد القور يقولها الكحل. الكحل في بريزينا من قبله. وفيهم هذيك الصبانه عرفها. نقر هو نقر. ويشد الماء. وقلت.